كۆرۈۋاتقىنىڭلار شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىسى ئەل نەغمىچىلەر جەمئىيىتى باش بولۇپ تەشكىللىگەن شىنجاڭ پەرىدىيو خەلقئارا سودا چەكلىك شىركىتى تاجدارلىقنى ئۈستىگە ئالغان شىنجاڭ پەخرىي سودا چەكلىك شىركىتى ئالاھىدە ھەمكارلاشقان تاشقۇن گۇرۇھى ئالاھىدە قوللىغان پەرىدىيو مىليارد كۈلكە سەھنىسى. ئابلىكىمنىڭ چوڭ قىزىمۇ ئاشۇ شىنجاڭ تاشقا ئۆتۈپتۇ دەپ بىر 20دەك ئۇچۇرنى بېرىۋەتكەندى بۇلار. كاللامغا پاكىز قاچىلاۋېلىپ، ئەتە-ئەت چاڭ چىقىرىۋەتتىم. ئىش بېسىۋالدى جۇمۇ ئۇژې دېگىنى. بۇ يېتىشەمەن. بىر ھارۋىدىن تۇخۇم يىغىمەن. بولماي، ئىككى ئاكام بار تۆپەمدە. يا ئاكا، بىر ھەپە دېيىشىپ بەرسەڭلار بولمامدۇ ماڭا؟ يا بىر ئائىلىۋى كارخانا ماڭغۇزساق يامان بولامدا؟ ماڭغىنا ۋاي، ماڭا توينا دەپ. ۋاي، كاللاڭلار ئىشلىمەيدىكەن سىلەرنىڭكى. مەن ئىدىيەڭلار ئېچىلماپتۇ جۇمۇ ئاكا سىلەرنىڭ. يا سىلەر تۇرۇپ مەن يات ئادەمنى ئىشلىتىمەن مانا ئەمدى. سەت ئەمەسمۇ ماڭغىما؟ ئەۋۋەل ماڭا، ماڭا ئوينىغىنا ماڭا ياقتا. ئارىلاي ئېتىپ قالدىم. ئۇژېلى بىر 800 سومدەك تۇخۇم يىغىۋېتىپتىمەن. پۇلى. ھەسەنكام پۇلۇمنى يىغىپ بېرىدىغان بولدى. شۇنىڭ بىلەن 9-ئايدا بۇ ئاكىلىرىمىز ئالىي مەكتەپلەرگە ماڭدى. يۇرت ئىچىدە بەك چوڭ بىر كەيپىيات چىقىپ كەتتى-دە، ھەممە ئۆي-ئۆيدە خۇشاللىق. قوي سويۇپ، ئالىي مەكتەپكە ماڭغانلارنى تاماققا چاقىرىۋاتقان، قاقلارنى، قۇرۇتلارنى خالتا-خالتا قىلىپ، ئاشاققا بېرىپ يەڭلار دەپ بۇلارغا سوۋغا قىلىۋاتقان. بۇ كەيپىيات يىلدا باركەن، مەن ئەمدى شۇ يىلى ھېس قىپتىمەن-دە، ئەمدى مەن. ئاشۇنداق قىلىپ بۇلارنى داغدۇغا بىلەن شىنجاڭدا شۇ نوڭدا دېگەن يەرلەرگە ئۇزىتىۋەتتۇق. ئۇلار كەتتى، يەنە مەن قالدىم قارا. ئۇ كەتكەندىن كەينىدىن كەتكىلى بولمايدىكەن. شۇنداق. يەنە باش شىركەتكە بېرىپ، ئىش تاپاي دەپ، ھەسەن ئاكامنى قىچقىرىپ، ھەسەن ئاكا، ئەمدى نېمە ئىش قىلىمەن ۋۇ دېسەم، روزاخۇن، مانا ساقام. بىردىن كەچمىگىچە بىر يەتكىلى بولمايدۇ. ماڭا چوڭ ئادەمنىڭ گېپىنى قىلىپ بېرىدۇ ئۇ. ئۇ ئەمدى تۇغۇت-پۇغۇتنى خۇش خەۋىرىنى تاشلىۋەت. سەن ئۇ سەۋىيەدىن ئۆتۈپ كەتتىڭ ساقا. ئەمدى سەن مۇشۇ ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا چىقىپ، 11دە ئوقۇۋاتقان، كېلىنلەرگە ئىمتىھان بېرىدىغان ئاكىلىرىڭنى تۇتۇۋال. نۇرغۇنى بار. بۇ بازار، ئوت بازار جۇمۇ ساقام. ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا چىقساڭ، 11دە ئوقۇۋاتقانلار بار دە. ئاكا-ئۇكا بولۇپ قالسا، ئەسكىلەر خۇش خەۋەرنى ئېيتىۋەرمەمسەن. بۇ بايقالمىغان يېڭى ئىش تۇتسا بۇ دېگەنكىن، بولدى ئاكا، يامان يىراققا ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا نېمە بىلەن چىقىمەن دېسەم، 50 سوم پۇلغا مەن ساڭا ۋېلىسىپىتتىن بىرنى ئېلىپ بېرەي دەپ، ئۇمۇ مەبلەغ سالىدۇ ماڭا. مەن ئۇنىڭغا توپىدەك پايدا قىلىۋاتقان تۇرسام، 50 سومغا بىر ۋېلىسىپىت ئېلىپ بەردى، چوڭ شېرىكىم. شۇنىڭ بىلەن بۇ ۋېلىسىپىت بىلەن ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا چىقىمەن. ئەمما بۇ يىل ۋاقىتنى چىڭ تۇتۇپ، روزاخۇن قىلىۋەتمىسەڭ، كېلىنلەرگە سەنمۇ باشلانغۇچقا كىرىپ كەتسەڭ، ئېنىڭ كەينىدىن ما پۇل تېپىش پۇرسىتىڭدىن قۇرۇق قالىسەن دېدى-دە. بولدى، ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا ۋېلىسىپىتنى سېلىۋەتكەن. لىق، نېمە تولا، جاغىستايدا ئالما تولا. ئالمىنى سېلىپ چىقساڭ، سائەت 12دە دەھشەت قورسىقى ئېچىپ چىقىدىكەن بۇلارنىڭ. يا ئاكا! نەچچىدە ئوقۇيسەن ئاكا، نەچچىدە ئوقۇيسەن؟ 11دە ئوقۇيمەن دېدى. ئالما يېگىنە، ئالما يېگىنە ئاكا، ئالما. نەق 11لا يەيدىغان ئالما، ئېلە ئاكا. ياخشى ئوقۇي جۇمۇ ئاكا، ئەتىگۈن ئالىي مەكتەپلەرگە ئۆتۈپ قالساڭ، خۇش خەۋەرىڭنى مەن ئېيتىمەن جۇمۇ دېسەم، ۋوي، بولدى، سوقام، گەپ يوق. يا ئاكا، سەن نەچچىدە ئوقۇيسەن دېسەم، 11دە. ئالما يەر ئىكەن، مەن قىزىنى يېگىنە ئاكا. سەن بىرسى گەپ قىلمايلا بىرنى يەۋاتىدۇ. نەچچىدە ئوقۇيسەن ئاكا؟ سەن 9دا دەيدۇ. ۋاي، قويە ئەمسە. ئالما 11 ماۋۇ. دەپ، ئەمدى بۇ تىجارەتچى ئادەم، ئۇنىمۇ قولۇمدىن بېرىۋەتمىدىم. ھە، يېگىنە ئاكام، 2 يىلدىن كېيىن سېنىڭكىنىمۇ ئېيتىمەنكەنغۇ دەپ. ئۇ تىجارەت توغرا بولمايدىغۇ بۇ. ئۇنىمۇ يېگۈزۈۋەتتىم. ھە، ھەدە نەچچىدە ئوقۇيسەن ھەدە؟ دېسەم، 11دە ئوقۇيمەن دېدى. ھە، ھەدە، قىز بالىنىڭ 11دە ئوقۇمىغان ئاسانما؟ دېرەم ئالمىنى. ئىسمىڭ نېمە؟ ئاينۇر دېدى. جېنىم ھەدە. يالغۇز يېرىم قالساڭ مەكتەپلەرگە مەن ئاپىرىپ مەن ئەكىپ قوياي. ياخشى ئوقۇي جۇمۇ ھەدە، سەن دېگەن قىز بالا جۇمۇ، كەلگۈسىدە جۇمۇ ھەدە. دېسەم، ھوي، ماقۇل ساقام، ياخشى گەپ قىلساڭ ھەممە ئادەمگە ياخشى بولىدىكەن. بىر 25دەك چۆپ قاتنى تۇتۇۋالدىم بۇلارنىڭ ئارىسىدا. قىپ قالدىم بۇلارغا مۇلازىمەت دېگەننى. ئۇ نېمىسىنى ئاپىرىپ بېرىمەن، ئاي، ئالما ئاپىرىپ بېرىمەن، سۇ ئاپىرىپ بېرىمەن، تاۋۇزلارنى ئاپىرىپ بېرىمەن. ياخشى-دە، ياخشى ئوقۇسۇن دەيمەن، ئەمما مەقسىتىم شۇ، خۇش خەۋەر ئاخىرىدا تۇخۇم. بىر كۈن كېتىپ قالسام، غەيرەت ئاكام ئوقۇيدىغان كۈنى كۆمۈر توشۇۋېتىپتۇ، قارا. ئۆ، غەيرەت ئاكا، نېمە ئىش قىلىۋاتىسەن، سەن ساراڭمۇ، مەكتەپ بارمامسەن سەن؟ ما كۆمۈرنى ئەكىرىۋەتمىسە، يامان ئۈركۈپ كېتىدىكەن دەيدۇ. ئۆ، مەن ئاداشلىرى بىلەن مەن، قولۇڭ يۇ ئاكا، يۇ، يۇ، يۇ. قوللىرىنى يۇغۇزۇپ، ما ئوقۇيۋەرسەن بولدى، مەن توشۇۋېتىمەن دەپ. قىلىۋەتتىم ئىشلىرىنى. بۇلارمۇ دەھشەت ئۆگەندى جۇمۇ ماڭا. بىر كۈنى كەپتۇ، روزاخۇن دەيدۇ، غەيرەت ئاكام. نېمە دېسەم، ئېتىزدا بېدە باردى، ئەكىۋېتەمسەن سەن دەيدۇ. ئۆ، مەن قانداق ھارۋا ھەيدەيمەن، مەن كىچىك تۇرسام. ئەكەلمەمسە؟ دەيدۇ. ئۆ، ئەكەلمەيمەن ئەمەس، ئەكېلەلمەيمەن ئاكا. ئەكىۋەتە دەيدۇ. ۋە ئەكېلەلمەيمەن، مەن ئۆرۈۋەتمەمدىم ھارۋاڭنى دېسەم، ئەكەلمەيسەن دېدى. ئەكەلمەيمەن. ئوقۇمايمەن دېسە قانداق قىلىسەن؟ ۋاي، ھەيران قاپتىمەن. ماڭا ئوقۇپ بېرەمدۇ مەن؟ ۋەي جېنىم ئاكا، شەنبە، يەكشەنبە كۈنى ئەكېلەيلى، ئۆلۈپ قالمايدۇ ئۇ بېدەڭ دەپ ئاران قىلىپ كىرگۈزۈۋېتىپ، خاپا، كەيپىياتىم ناچار، ۋېلىسىپىت بىلەن چىقىپ بارسام، سانىيەم ھەدەم ھېلىقى نېمىدىكى، ئاينۇر ھەدەم بايامقى. خادىكتا ئولتۇرۇۋاپتۇ، بىر دوستلىرى بار، خادىكنىڭ كەينىدە لويىڭى بار، تاۋۇز قوغۇنى بار، ئوقۇيدىغان كۈنى تاققا ئويناپ مېڭىپتۇ دېگىنە بۇ. ئاي، ۋېلىسىپىت بىلەن خادىكنىڭ ئالدىدا توختاپ، توختىتە ئاكا خادىكىڭنى، توختىتە! يېرىۋېتىمەن بىر يېنىغا، تاشلالىسەن قولۇڭغا. ئاتىمەن! دېسەم خادىك توختاتتى. ئاينۇر ھەدە، نېمە قىلىق ماۋۇ؟ دېسەم، ۋىي جېنىم ساقام، روزاقام، ۋىي قانداق قىلىمەن؟ ۋىي مەن ساڭا تاقا قويماي دەپ ئۇنتۇپ قاپتىمەن جېنىم ساقام. بۇ ساۋاقداشلىرىم بىلەن تاقا ماڭغانمىز دېدى. ۋە بىر تاقا ئەسقاتامدا ساڭا. 2 ئاي قالدى ئالىي مەكتەپ، چىقە، چىقە، چىقە. ئاپىرىۋەتتىم ئۇنىما. كىرە. بىر يېرىم سائەت دەرس قاپتۇ. ۋە بىر 3 مىنۇت بولسىمۇ ئوقۇيسەن، ئوقۇيمەن. ئۇنى كىرگۈزۈۋېتىپ، تېرىكىپ قاپتىمەن ئۇ كۈنى. مۇنداق كېتىپ بارسام، بىرسى مەكتەپتىن قېچىۋېتىپتۇ تاماتلاپ. پوك چىقىدى تاشلىنىپ. قاچا! بىر ئېتىدىم. روزاخۇن! مەن يەتتىدىن ساقام، يەتتىدە ئوقۇيمەن مەن. تاشلاتما ماڭا. يەتتىلەرنىڭ كېيىندە ئەمدى مەبلەغ سالمايمەن، كۆتەرمەيدۇ-دە. ئۇنىڭغىچە كىم بار، كىم يوق. ھە، رەسمىي بۇلارغا ئاشۇ باشقۇرىدىغانلا بولدى. مەن كۆڭۈل بۆلۈۋاتىمەن، كۆڭلۈمدە يامانلىق يوق. خۇدا ئايلاپ تاڭسىخانلارغا كىرىمەن قارا. تۇتۇۋالىمەن بىرلىرىنى. ئاپىسى بىلەن دادىسىغا دەيمەن، جازاسىنى ئالا بېرىدۇ. كوچىلاردا قۇرۇق پاراڭ قىلىپ تۇرغان بولسا كېلىپ، ھە، ئاكا، ئىمتىھانلار بار جۇمۇ دېسەم، ۋۇي، مانا، مانا، مانا. قويغۇزۇۋەتتىغۇ مۇنۇ. ئاشتاق باشقۇرىمەن. ھەم يامان بولسۇن دېمىدىم. مۇنداق ھېلىقى بورت خالات، مۇنداق بورت ئويناۋاتقانلارنى كۆرۈپ قالسام، ھە، ئۇرە ئاكا. 2 ئاي قالدى. شىنجاڭ تاشيولىغا تارتىپ ئۇرە شۇنى. ھاي، مانا، ئوينىمىدىم، ئوينىمىدىم. كېيىن ئاتا-ئانىلىرى ئۇقۇپ مېنى، ئاتا-ئانىلىرى پاراڭلىشىدىغان بولدى مەن بىلەن. بىر كۈنى غەيرەت ئاكامنىڭ دادىسى كەپتۇ، روزاخۇن. ھە، ساقام، ئەمدى سەن بىلەن مۇشۇ غەيرەتنىڭ بالىنىڭ ئىستىقبالى توغرىلىق بىر پاراڭلىشاي دېگەن سەن بىلەن. مەكتەپ تەرەپنىڭ نېمە دېدى دېسەم، مەكتەپ تەرەپنىڭغۇ مەكتەپ ئىپادىسى ياخشى دەيدۇ، بىراق مۇشۇ جەمئىيەتكە شۇ روزاخۇن مەسئۇلدى دەپ سېنى دەپ بەردى، ساقام. ئەمدى ئاكام، غەيرەت ئاكامغۇ ياخشى. ئەسلى مۇشۇ غەيرەت ئاكامنى تەبىئىي پەندە ئوقۇتماي، ئىجتىمائىي پەندە ئوقۇتىدىغان بالىتى شۇ ئاكام مانى. بولدى، ئەمدى ھازىر نېمە قىلماڭلار، بولدى، بالىغا بېسىم بولۇپ قالىدۇ، دەپ. ئاشتاق ئۆگىنىۋالغان گەپلىرىم. ئاشتاق قىلىپ، ئەمدى ئۇ چاغدا ئالىي مەكتەپنىڭ ئىمتىھانىنى 7-ئاينىڭ 7سى ئالاتتى. 7-ئاينىڭ 7سىگە بىر ھەپتە قالغاندا مېنىڭ ئوت ئالدىراش ۋاقتىم. ئۇچۇپ يۈرىمەن-دە، شۇ چاغدا رادىيودىن بۇ ياڭاق يېسە، ھېلىقى ئەس تۇتۇش قابىلىيىتى ياخشى بولىدۇ دەپ بىرنېمە ئاڭلاپ قالغان. ھەسەنكامدىن بىر مىشكاپ ياڭاقنى يېۋالدىم. ياڭاقلا يېگۈزمە بۇلارغا، مۇنداق قىلىپ، ئەي، يېگىنە، مىشكىل يېگىنە، مە. سەنچۇ؟ ياخشى، ساقام. مە، ئىشىكتىن يېرە، يېرە، يېرە. بۇ ياڭاق بىلەنلا ئۆتۈپ كەتسەڭلار، زادى بۇ بۇنچە مەبلەغنى سالىمەن مەن. يېرە، ياڭاق. ئاشتاق قىلىپ تۆپۈرلەپ. ئەمدى مەن كىچىك بالا بولغاندىكىن سائەت 8دە ئۆيگە كىرىپ يېتىپ بولۇشۇم كېرەك-تە. بىر كۈنى 11 بولۇپ كەتتى. ئۆيگە كىرسەم، دادام قولىغا چىۋىقنى ئېلىۋاپتۇ. ھە؟ نەدە؟ 11 بولدىغۇ، نە يۈرسەن؟ يا دادا، ئويناۋاتىمەن مەن. بىر ھەپتە قالدى ئىمتىھانغا، جېنىم دادا. بۇ تەكرار قىزمايمەن مەن ئۇلارنى. ھە، ئۇنداق بولسا مەيلى، مانا ئاپاڭنىڭ گېپىگە كىرىپ كېتىپ، بولدى، ياتىۋەر، بولدى. ئانا دېگەن ئاستا كۈچكە ئېيتىپ قويۇپ، جىم تۇرۇۋالدىغۇ ئۆزى. ئەتە سائەت 4تىلا ئوقۇتۇۋەتكىنە دادا مېنى. سەن نېمىگە دەيدۇ؟ زېشىغا چىقىمەن ئۇلارنى. ئاخىرى 7-ئاينىڭ 7سى كەلدى. ئۇ كۈنكى جىددىيچىلىكىم، ھەي، مېنىڭ مەكتەپنىڭ ئالدىدا تۇرۇۋالدىم. بولدۇڭلارمۇ ئاكا، تەييار بولدۇڭلارمۇ؟ ئاچقىلە كىتابلىرىڭ بىلەن بىر نېمىسىنى كۆگىنە، كۆگىنە، كۆگىنە. ئاينۇر ھەدە تاشلىدىڭ سېغىزلىرىڭ، ھېچ، ھېچ، ھېچ قىلىپ بەرمەي. تاشلا بولدى. سەنچۇ قانداق، قانداق قىلىۋاتىسىلەر؟ نېمىگە دىققەت قىلىڭلار؟ ماقالىغا دىققەت قىلىڭلار جۇمۇ، 20 نومۇرلۇق ماقالىغا. ئاستا ئېكولوگىيەنى سەن پىششىقلا دەپ قوياي. 8 بولدى، بۇلار كىرىپ كەتتى. ئاي، ئەيسىيونىڭ ئالدىدا تۇرغاندەك تۇرۇۋاتىمەن-دە مەن. ساق-سالامەت بىر چىقسا بولاتتىغۇ. بىر ئوڭۇشلۇق بولۇپ كەتسە بولاتتىغۇ. سەن، بىرسى، يا روزاخۇن، بىزنىڭ بالا قانداق بولا دەيدۇ. ۋاي، قانداق بولا؟ ئاياقتا ئويناڭلار ھە، مېڭىڭلار ھە، ۋاي، ۋاي. ئەمدى بېرىدۇ، بۈگۈن ئەمدى قانداق بولىدۇ؟ سائەت 10 بولغان چاغدا چىقتى. ئابلەت ئاكا، قانداق بولدى؟ ياخشى بولدى. يىگىت، يارايسەن، مانا ئىككى تال يەرەي، مانا، ئۆت ئاكا. 100 تۇخۇم. نەتىجەمنى كۆرىدىغان كۈنۈم دە بۇ. تۇرسۇنئاي دە، قانداق بولدى دېسەم، ياخشى يازدىم ساقام. ھەي، يىگىت، يارايسەن دە، مە. ئەپتۇ دە، سۇ ئىچە. غەيرەت ئاكا، قانداق قىلدىڭ دېسەم، ۋاي، بىر يېرىنى تازا دەپ تىلىنى چايناۋاتىدۇ، قارا. 1000غا چىقتى، ئوڭاي ئەجىر قىلدىممۇ مەن؟ ئۆ، قەيىرىنى؟ بىر شېئىرنىڭ تېمىسىنى بېرىپتۇ، دوستلۇق دېگەن شېئىر ئىكەن. كىم يازغان، قايسى دەۋردە يازغان، قايسى شېئىر دەپ شۇنى يازالمىدىم دەيدۇ. ئۆ، ساتىغان كېتە ئاكا، 145-بەتتە بارغۇ كىتىپىڭنىڭكى. ئۆ، ئۇ دوستلۇق دېگەن تاڭ سۇلالىسى دەۋرىدە يازغان لى بەينىڭ شېئىرىغۇ ئۇ. يېشىل تاغ چۆلدە تۇران سېپىلنى، زىلال سۇ شەرق ئاقىدۇ تامان. جۇدالىق ئىلكىدە خوشلاشتۇق بۈگۈن، نىشانسىز قولۋاقتەك سەپىرىڭ قايان ئاشۇغۇ؟ ۋاي، شۇ ئۇيغۇرچىسىنى يازمايسەنكەن، ساقام، شۇ خەنزۇچىسىنى تازا بىلەلمىدىم دېدى. ئۆ، خەنزۇچىسىنى بىلمەمسەن، ساتقان كېتەي ئاكا. ۋاي، چىڭشاڭ خېڭبىگو بەيشۈي راۋدۇڭچىڭ سىدى يىبى گوپىڭ ۋەلىچىڭ ۋاشۇ.